السلام عليك سنگتا کینو نانا سنگت تسکری تولو کے تو ننو دے اسے انٹرویو اس کننگ تھیون کہ نوشکی تھی پروگرام اس مننگ تھی باز ہے تینا سنگتا تھا تینا بندہ کا تھا پروگرام تھی او سلف زائی مری پیشن نا انا میجیکا تینم پین جاگا مرے تو دا والا ٹھیک ہے نہ دے چونکو انٹرویو اس کن کے پروگرام خاصے شروع مرے کا خاصے ختم مرے تاکہ نوشکی نا عوامی اطلاع ملے او سلف زائی مرے اور چونکو انٹرٹینمنٹ سم مرے کا میوزیکل پروگرام ہماری تو دا والا چی سر آلوا رکھ آلوا رکھ جوانو ویت کریس ننا پروگرام انشاءاللہ سی بجے شروع مریک بروز جمعہ تو دا تے بالکل میجک شو نا میجک شو مریک اور جسمانی کیل جسمانی کیل خطرناک کیلو نا تو ننا مقصد دا دا پروگرام کی نک گڑاس صحیح پر سینٹرمنٹ مریک اور ننی داڑ کے نقدی درکار نا عوامن خواست ننتن تھاون کیر اور نن مون ہے انشاءاللہ میجک شوٹ کا پوتم جوڑ کی نا یعنی بلو دیٹ فن نرے اور نوشکے وام گزارش کن تھاؤں کے ریبا لاور ٹوری خلیو اور یہ ار تو غدا فتک پروگرام کے انشاءاللہ صحیح ہے اسا آمیر یا مکیو نے چون آمیر کنا کرے سنگت شاگرد پو مصوص آمیر تیار ہے اور آمیر بشخندہ ہے شیر دل جانی ہے اور گلاس پین سنگت ہماری خاص یہ ہے خاص کر نہ تاؤن ضرورت ہے یہ تو بس اسے نوشکی کے استی سے اس تو اور سن یہ بس فن اسوں کی کیوا انشاءاللہ انشاءاللہ نم تو تیار ہونی ٹھیک ہے بے سے صاحب جگہ شروع مریک اخر سے ختم مریک 3:30 بس ختم مریک نہ نہ بس ختم مریک انشاءاللہ اوڑم پت کرے دول دول چاپ مریک مطلب دول اسنے دین انت ہے ختم کی بس پروگرام کھانا انت اوٹل ہے بالکل بالکل مرے نن تو راضی ہوں بس اللہ کامیاب کی نن دعا کبو بس پروگرام ختم بس کھانا اوٹل ہے ٹھیک ٹھیک پروگرام خطرناک ہو بعد ننے بعد دعا کبو نن کی اور کوشش کبو نہ خدا کے انشاءاللہ کوشش کبو موٹر سائیکل تین سنبھال بو اور موٹر سائیکل تین لا کبو کوشش کبو تین اگڑا تین سنبھال بو اچھا بھائی دا ایم میسج سنگتا کھانے سا موٹر سائیکل تا تین سنبھالنگ نماز جن جنا ذمہ داری ہے انتے نن تو سمبال تے رکھ پروگرام اتے تھی اخ تک مرے نا مرسے کلا تے نا تالا کا وہ اور سمبال بو تک تاکہ صحیح منٹ تے میدان باز بلو نے رکھ تے نا مرسے کلا گورے سڑی یہ کوشش کا وہ ڈسپلے نا مچ مظاہرے کا وہ پولیس سے اطلاع سن جی ہاں سکیورٹی سننا ٹھیک ہے بھائی ڈی ایس پی ایس ایچ او ننا کنڈا نے ڈی ایس پی ایم خواست کے وہ کہ اس دن سکیورٹی میں تیر اور ننا خیال ہے کہ تاکہ صحیح مانا تھی ڈسٹربینس مفق ننتن ایس پی صاحب ہم تاؤں کریں خصوصی اور پین سنگتا تاؤں کرے نو لیکن اس دے ہوتے پین لیں گے ان شاء اللہ اور خاص کر ایس ایچ او بختی صاحب نہ پارے نے میسج سن بھائی ار ورنا ہے ار سنگت پا بھائی تینا موٹر سائیکل تینٹ سنبھال لاکھ مرے انہوں نے پروگرام دا تو بختی صاحب بھائی خوش ہوتا پروگرام مرے جوان ہے انجوائے کنا کنا کنڈا نم پنچ لاکھ روپی نم کے اعلان کنا پنچ لاکھ کی دورنا نا عوام نمی ہے بھائی انشاءاللہ انشاءاللہ بھائی نہیں موجود منا نا نام تھی میں ایک نیتم مانے نہ عوام کی چند کے وا نہ عوام سے 1 کروڑ روپے نہیں تھے انشاءاللہ عوام کل تیار ہے اور نہ کوشش نہ مرے کہ ننے بھائی دے ڈاٹے میں ای سپورٹس لیول تھی سیاسی لیول تک پر ہاں سپورٹس لیول سیاسی دا ہاں سیاسی معاملہ کر کے سیاست دان ایسا کار انتشار کے کے رکھا پاس شاگرد مرے کنتن شاگرد رے جوانو اور او نی مطلب دا معاملہ تھی تیاری کرنے گٹھو دسائنو ننے تو نہ والا چتو تو جی سنگتک بھائی کل تھاون کب اور تو ٹھیک ہے نا دول والا تھے تھاون کب پین جگہ ہر نماز چلیں گے تھاون کب پیسہ تھے ڈکی پابو سندو گٹی بند کپا بو تھا تاکہ سرکولیٹ ہو رہے دیر تھے ڈکی رہتا سندو گٹا تھی بند کے رہتا انت فائدہ تو بس چلیں گے ساکار کنا عوام کے دا پیغام اراد طاہر خان پروگرام کرے نم خاص کر نوشکی ٹیم ہے تو لائنا اور کلن کا سرم ہو دے شاباش میاں اور خان بھائی بیسٹ کا استاد اس کا او پروگرام کرے کا او ورا دی بعد تینا ہیرو تھے قدرت بو پگئی او کہوا کن کے مرمان کرو رے او کہے کوڈ کے مرمان کرو رے بس زندگی انا دے ننے اگ نن تو نہ سنگتی کرے تو بس انا دے کہ سنگتی بس انا دے زندگی بس انا انا دے کرے نہ بس زندگی لما کرے زندگی دوارن کان کین دار کامرے یار مرو بندہ کا سسک بس دے خدا کامرے بس نا مستی وہ چاہے اللہ تعالی چاہے دوزخ دیکھتا ہے جنت دیکھتا ہے نم ایک نم تینا اللہ لائف کرے ان کا ہوتا ہے اٹ کس کے ٹیلیفون اس کا بس ہلو نسالہ میں کو بیا ہے کہ کھاری اس کو ضروری ہے ٹھیک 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 مہربانی
بس بھائی سنگتا کھنا دیکھنے سا دا دینا ننا میسج کہیں گا بات قسم مرے کہ قسم ایسٹ سے نہ قبر مرے انا لائفے ان دا صدا ایتا کوئی نیک دعا کے او فلان کے واللہ کی نی دعا کس کن کی قسم مرے کہ دعا کس بس زندگی انا دے بس انا نوشکے نا کل سکولہ تینانو میجک شو نا فند کافینو اور استاد انتے نوار کنا مقصد دا پروگرام نا تو باز اگنانے پار بھائی دا داولو کاریم کی کنا مقصد دا دے کندن تاون سمرے ایتنا میجک شو نا فن نے نوشکی چی انشاءاللہ چار چونہ پین مرور تیار کرو سائل تو اید دا دے بیسیت میاں نورس خان اللہ جنت بشکتا اونا نا استاد اس بایدے اونا پینی زندہ کر سوٹ تو انم مرے میر تاہر خان اللہ جنت سیف کے توم پروگرام کرے گا بایدے اونا جاگا سپیم برے انون شوکیز برے دس کامرے دونا ایلو زندہ کرے نی دولات دیکھ بھائی تاہر خان انون شوکیز دولنا اور کامرے شکریہ دا کینا تو یہ دارے آخا بس کنا شکریہ دے کپا بو بس کئی پاور کاریم کرے جانو کاریم اس مارے اونے کا فرض ہے نیکو کاریم اس کیسا نسر شکریہ دا کنے کی ضروری ہے نا یہ دارے خفتو یہ نمتور بس ہے دے سہب جگہ انشاءاللہ دونے بجگہ دا کروانا مارے نا آمیر عرفینا دولہ تیرفینا درم بیسا بس سیدھا ہوں گے دوان نوڑا پدن کانا سٹیشن ہے ہمارے پروگرام جوڑ مارے باز باز نامی نتوار کے بھائی دانوش کی نوامی نہیں کرے نا بس انٹرٹینمنٹ سیتنگ اٹھی اس نا باز باز منتوار ار تو دا پروگرام مرے باز ٹھیک ہے نا مرے خاص گراس کے روال چلے چینجنگ مرے فنناتی چینجنگ مرے کب فنناتی ترتی فنناتی نا نا میل کی نا اندہ یہ من نا دیل کے انہا فننے کا نہیں لے تک انشاءاللہ آن تو اٹھ سر نے کنا بیگ بڑھ کروی تمہیں بھائی بھائی یہ کل گڑا شاگردی کے وار گڑا خودہ ککڑ نکارے میں کرے آمیر نا غفار نا شاگردی کرے چکیل کرے ککڑ نکارے میں انن تعلیم ہے کرے نا ڈاکٹر علی مجیب دا سنگتا کنے لطیف الملک کے آیات غم خوارے دفت شاگردی کے وار داڑینا شاگردی کے وار سیاست دانا تاتھی کے رہے ابھی جالب کنا استاد سکا ہونے شاگردی کرے بیگ تا بڑھ کرے چک ایل کرے چک بازا گڑا تیل کرے چک ان پلین شاگردی موٹر سائیکل والا نہ گورے کاو موٹر سائیکل میں چپ پانا مانا ای داڑی ایڑی لے تسو کرے نی کنا شاگردی کرے انشاءاللہ ارتو مک نوشکی کی انشاءاللہ انشاءاللہ انٹرنیشنل ستا غینون کان انشاءاللہ دانو نو لیول سرے نہ جسمانی کی تو نہ مچھ سگلاس نے گنیل کرے چے تے اوران اٹھتا داڑی جیو ہاں نہ ہیل کرے بس کوشش کی اخا اخا شا یار ار کیو تھا قسم ارے نا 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 بس دا جادو فزا میجک شو میجک شو دا جادو پرو سوری سر مالو انا اور مخلوق کی کرے بات طریقے سے انا اڑنگا گڑا چٹی مخلوق کے پاس ریفین دوار نہیں تھے لیکچر اتے تھے وا تھے مسن سی نا باز باز من سوار دا سی دا ویلا گیا لکے وا کائی نوش کی نوا میں سر مرے زندہ باد بھائی کامریڈ ویری گڈ